قاضي احمد کان رپورٽ ڪريو آهي سائل لاکو، درگاهه حسين بخش راهو المعروف حضرت نانگو شاهه کيڙاڻي جو گادي نشين ۽ چيف فقير محمد سومر راهو فالج جي بيماري سبب وفات ڪري ويو. قاضي احمد تعلقي جي مشهور درگاهه حضرت حسين بخش راهو المعروف حضرت نانگو شاهه کيڙاڻي جو گادي نشين ۽ چيف فقير محمد سومر راهو ڪجهه مهينن کان فالج بيماري سبب فالج سبب بيماريء جي بستري تي سندس علاج هلندڙ هو، پر اڄ 75 سالن جي عمر ۾ هن فاني دنيا مان لاڏاڻو ڪري ويو. سندس جنازي نماز ۾ علائقي جي معززين، سياسي، سماجي ڌرين، درگاهه جي عقيدتمندن، مريد فقيرن ۽ وڏي انگ ۾ راهو برادري سميت مختلف برادرين شرڪت ڪئي، جنهن بعد سوين آلين اکين سان درگاهه حضرت نانگو شاهه جي احاطي ۾ مٽيء ماء حوالي ڪيو ويو. فقير محمد سومر راهو پوئيرن جي ۾ چار پٽ ۽ چار نياڻيون شامل آهن. سندس پوئيرن سان تعزيت جو سلسلو علي آباد اسٽاپ ڀرسان ڳوٺ لائق راهو ۾ هلندڙ. نوشهروفيروز کان رپورٽ ڪر رهيا آهي ذوالفقار تڳر، گهوٽڪي جي علائقي رانوتي ڪچي ۾ شهيد ٿيل صحافي محمد بچل غنيو جا قاتل گرفتار صحافي نصرالله گڏاڻي جا قاتل ۽ جان محمد مهر جا قاتل ۽ سهولتڪار گرفتار نه ٿيڻ خلاف سنڌ صحافي اتحاد پاران نيشنل پريس ڪلب اڳيان يونس راڄپر، ايم ظفر ٽڳڙ، مولا بخش مشوري، خادم سيال، ضمير لنڊ، وسطڙو، مهر وسطڙو، فقير ميهر، زاهد لنڊ، شاهد کوکر، اسد عمراڻي، سهيل منگي جا اڳواڻي جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو. ميڊيا سان ڳالهائيندي يونس راڄپر، ظفر تڳڙ، مولا بخش چيو ته سنڌ حڪومت مڪمل صحافين کي تحفظ ڏيڻ ۾ قاتل گرفتار ڪرڻ ۾ ناڪام ٿي چڪي آهي، روز روز حق سچ لکندڙ صحافين کي ڳولي ڳولي ماريو وڃي ٿو، اسان قانون جي وزير ضياء الحسن لنجار ۽ آء جي سنڌ کان مطالبو ٿا ڪريون ته خدارا صحافين جي حفاظت لاء ڪا حڪمت عملي جوڙيو ورنه هاڻي صحافي تنگ ٿي سموري سنڌ ۾ احتجاج جو سڏ ڏيندا جو ڪجهه ٿيو ته ان جا ذميوار آء جي سنڌ ۽ ان جي ان علائقي جو ايس ايس پي هوندو. نوشهروفيروز کان رپورٽ ڪري ذوالفقار ترڳڙ، لاکا روڊ ڀرسان ڳوٺ درمحمد ڏاهري واسي محمد بخش بروهي نيشنل پريس ڪلب تي پهچي دانهيندي ٻڌايو ته مان ڳوٺ در محمد ڏاهري جي رهواسڻ تسليم شر سان نوشهروفيروز ڪورٽ ۾ پيار جو پرڻو ڪيو هو ان جي مائٽن مون کان پئسا وٺي ٺاهه ڪري پوء دوکو ڪري منهنجي گهر واري کي ملڻ جي بهاني گهرائي ويهاري ڇڏيو. انهن مائٽن خلاف مون ڪورٽ جي ٿرو ايف I R داخل ڪرائي، ٽي ڄڻا گرفتار ٿيا، ايس ايڇ او باقي ٻن ڄڻن عطا حسين ۽ گلزار کي گرفتار نٿو ڪري، ڌمڪيون ٿا ڏين ته توکي مارينداسين، مان اپيل ٿو ڪيان ته S S P Naushahro Feroze ۽ D I G Nawabshah کي ته ڇوڪريء کي ڪورٽ ۾ پيش ڪرائين، ڇوڪري منهنجي ٿيندي، S H O Lakha road هنن جي ڌرا پئسا وٺي مون کي ڪوڙن ڪيسن ۾ ڦاسائڻ جون ڌمڪيون ڏئي ٿو، مون کي يا منهنجي گهر واريء کي ڪو به نقصان رسيو ته ان جا ذميوار S H O Lakha road منهنجا مخالف ذميوار هوندا. ميرپورخاص سي سومار سميجو ڪي رپورٽ ڪي مطابق مرڪزي تنظيم تاجران پاڪستان ڪي ڪال پر ميرپورخاص مين ڀي تمام ڪاروباري تجارتي مراڪز بند رهي جبڪه متعدد علائقو مين دڪانين کلي رهي هڙتال ڪي حوالي سي جماعت اسلامي ڪي جانب سي مارڪيٽ چوڪ پر احتجاج ڪيا گيا تفصيلات ڪي مطابق مرڪزي تنظيم تاجر تاجران پاڪستان ڪي ڪال پر ميرپورخاص مين ڀي تمام ڪاروباري و تجارتي مراڪز بند رهي مرڪزي تنظيم تاجران پاڪستان ميرپورخاص ڪي رهنماء محمد ڪامران ميمن عامر شيخ اور ديگر تاجر تنظيمون ڪي ڪال پر بجلي ڪي بلون مين اضافي ٽيڪس تاجر دوست اسڪيم آئي پيز معاهدون سميت غير اعلانيه لوڊشيڊنگ ڪي خلاف ميرپورخاص ۾ مڪمل شٽر ڊائون هڙتال ڪي گئي. شهر ۾ تمام ڪاروباري مراڪز اور بازار بند هين، هڙتال ڪي ڪال ديني والي تجارتي تنظيمون ۾ موبائل مارڪيٽ، صرافه اور jewellers, fertiliser organisation, pesticide organisation, goods transport company اور ديگر ڇوٽي بڙي دڪاندارون ني هڙتال ڪي حمايت ۾ اپني ڪاروبار بند رکي. سماجي رهنمائون محمد صابر محسود، عباس اور ديگر ني ڀي شرڪت ڪي جبڪه جماعت اسلامي ڪي جانب سي بجلي ڪي بلون ۾ اضافي ٽيڪس، تاجر دشمن پاليسي، آئي پيز، معاهدو سميت غير اعلانيه لوڊشيڊنگ ڪي خلاف مارڪيٽ چوڪ پر امير جماعت حاجي نور الله مغل اور ديگر ڪي قيادت ۾ احتجاج ڪيا. ٺل کان رپورٽ ڪر رهيا مير فيض سومرو رونتي ڪچي جي صحافي محمد بچل گڃو جو بلاجواز قتل خلاف ٺل ۾ صحافين پاران احتجاجي مظاهرو پريس ڪلب ٺل جي صدر سرمد ڪنڊراڻي. نائب صدر فيض محمد سومرو، جنرل سيڪريٽري ذوالفقار علي نوناري، خزانچي مختيار احمد ڊول، نثار احمد ڪنڊراڻي، آڊيٽر سعيد محمد ڪنڊراڻي، اڪبر مري، عبدالقدير ٻرڙو، مختيار علي جعفري، علي خان بگٽي، صدام حسين دايو ۽ ٻين جي اڳواڻي ۾ صحافين ڪاريون پٽي ٻڌي خط جي پوليس خلاف سخت نعريبازي ڪندا پريس ڪلب اڳيان پهچي ڪنڌڪوٽ جيڪب آباد روڊ تي ڌرڻو هڻي ويهي رهيا جنهن سبب ڪجهه دير لاء ٽريفڪ معطل ٿي وئي. ان موقعي تي صحافين چيو ته حق سچ لکڻ تي هٿياربندن رونتي ڪچي جي بهادر صحافي محمد بچل گهنيو کي گوليون هڻي بي دردي سان قتل ڪري ڇڏيو. هنن چيو ته گهوٽڪي ۾ شهيد صحافي نصرالله گڏاڻي کان پوء گذريل ڏينهن هڪ ٻئي صحافي محمد بچل گهنيو کي زمين تي ويندي گولين جو کاڄ بڻائي بي دردي سان قتل ڪري ڇڏيو آهي. هنن چيو ته حق سچ لکڻ تي سنڌ جي صحافين کي مختلف طريقن سان هراسان ڪري ڪوڙا ڪيس داخل ڪيا پيا وڃن ته ڪنهن کي قتل ڪرايو پيو وڃي. هنن وڌيڪ چيو ته صحافي عدم تحفظ جو شڪار آهن، حڪومت کي گهرجي ته صحافين کي تحفظ فراهم ڪري. هنن وزير اعليٰ Sindh, I G Sindh, D I G Larkana کان مطالبو ڪيو آهي ته صحافي محمد بچل گهنيو جي قتل قاتلن ۽ انهن جي سهولتڪارن کي فورن گرفتار ڪري سخت سزا ڏني وڃي ۽ مقتول صحافي جي بيوه زال ۽ يتيم ٻارن کي مالي مدد ڪري سهائتا ڪئي وڃي.